سرائیکستان ڈیموکریٹ پارٹی رانا محمد فراز نون صاحب دے بیٹے دی سالگرہ دے موقع تے اساں موجود ہیں جناب۔ اور ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکریٹریٹ دے اندر، جتھاں کہ رانا محمد فراز نون صاحب دے بیٹے دی سالگرہ ہوئی اور اس سالگرہ دے موقع دے اتے ڈھیر سارے بچیاں نے شرکت کیتی اور تمام بچیاں نے خوشی دا اظہار کیتا اور بچیاں دے نال نال وݙے وی شامل ہن اور انہاں نے ڈھیر ساریاں عبدالرحمن کوں دعاواں ݙتیاں کہ اللہ رب العزت عبدالرحمن کوں وݙی زندگی ݙیوے، حیاتی ݙیوے۔ اور رانا محمد فراز نون صاحب نے اس موقع دے اتے بڑی خوشی دا اظہار کیتا۔ اور رانا محمد فراز نون صاحب نے خوشی دا اظہار کیتا اور خوشی دے نال نال رانا محمد فراز نون صاحب نے دعا ݙتی کہ اللہ رب العزت میرے بیٹے عبدالرحمن کوں قاری قرآن بݨاوے، حافظ قرآن بݨاوے اور اللہ رب العزت دین دی اور دین دی تبلیغ کرݨ دی توفیق عطا فرماوے اور اللہ رب العزت ایسیاں کروڑوں خوشیاں عطا فرماوے جناب عبدالرحمن کوں۔ اور ایں موقع دے اتے عبدالرحمن بڑی خوشی دا اظہار کیتا اور ایں موقع دے اتے کھاݨا وی پیش کیتا ڳیا اور بڑے سارے لوگاں نے شرکت کیتی۔ رانا محمد فراز نون صاحب نے اپݨے ہتھاں دے نال کیک وی لوگاں کوں پیش کیتا اور بڑے خوش ہن رانا محمد فراز نون صاحب۔ اور اساں دعا گو ہیسے کہ اللہ رب العزت رانا محمد فراز نون صاحب کوں اور انہاں دی اولاد کوں صحت ݙیوے اور صحت والی زندگی نال نوازے اور ہمیشہ ایسیاں کروڑوں خوشیاں اللہ رب العزت رانا محمد فراز نون، چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی نوں نصیب فرماوے اور اللہ رب العزت تمام دیاں اولاداں کوں نیک اور صالح بݨاوے۔ اور رانا محمد فراز نون صاحب نے اے وی آکھیا کہ جیڑھے لوگ بے اولاد ہن، اللہ رب العزت انہاں کوں اولاد عطا فرماوے اور جنہاں لوگاں کوں اللہ رب العزت نے اولاد ݙتی ہے، اوں اولاد کوں نیک اور صالح بݨاوے۔ اور ناظرین، ایں موقع دے اتے رضوان حسین، جھوک ٹی وی اور جھوک ٹی وی دی تمام ٹیم نے وی عبدالرحمن کوں مبارکبادی پیش کیتی اور دعا ݙتی کہ اللہ رب العزت ایسیاں کروڑوں خوشیاں عطا فرماوے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، ایں ٹائم اساں موجود ہیں جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکریٹریٹ دے اندر موجود ہیں۔ اڄ رانا محمد فراز نون صاحب چیئرمین دے بیٹے دی سالگرہ ہے۔ اساں سب توں پہلے اوکوں مبارکباد پیش کرینے اور اللہ رب العزت اوکوں ایسیاں ہزاراں سالگرہ نصیب فرماوے اور اللہ رب العزت اوکوں وݙی زندگی ݙیوے۔ اور اتھاں ڈھیر سارے لوگ موجود ہن، کوشش کریسوں کہ انہاں نال گفتگو کروں اور انہاں کولوں ڄاݨوں کہ عبدالرحمن دی سالگرہ دے موقع تے او کیا آہدن ساکوں۔ عبدالرحمن بھائی کو بہت برتھ ڈے وش کرتا ہوں۔ بولو۔ میں عبدالرحمن بھائی کو بہت بہت برتھ ڈے وش کرتا ہوں، وہ ہمیں ایک گانا سنائے۔ ناظرین، ایں موقع دے اتے بچیاں نے بڑی خوشی دا اظہار کیتا اور بہت زیادہ بچے خوش ہن۔ اور اتھاں، جیویں کہ میں پہلے جناب کوں ݙسا ڳیاں کہ اتھاں کھاݨا وی پیش کیتا ڳیا اور بچیاں نے بڑا ہلا گلا کیتا۔ بہت زیادہ بچے ایں موقع دے اتے خوش ہن۔ ساحر سلطان شاہ بخاری، میں رانا فراز نون انکل کی طرف آیا ہوں، ان کے بڑے بیٹے کی سالگرہ پہ۔ میری دعا یہ ہے اس کی لمبی عمر ہو، اور کیا کہتے ہیں، میری وش ہے وہ ہنستا مسکراتا رہے، اور کیا کہتے ہیں، انکل فراز نون کی طرف ان کے بیٹے کی سالگرہ پر آیا ہوں، اور میری ان کے بیٹے کو بہت بہت سالگرہ مبارک، اور یہ دن اس کے لیے بہت خوشی بھرا دن ہو، اور میری دعا ہے کہ وہ ہمیشہ ہنستا مسکراتا رہے، اور میری وش یہ ہے کہ وہ ہمیں میرا نام مدثر ہاشمی ہے۔ آج میرے کزن رانا عبدالرحمن نون کی سالگرہ ہے، تو ہم یہاں اس کی سالگرہ سیلیبریٹ کر رہے ہیں۔ میری طرف سے اس کی دعائیں، اللہ اس کو لمبی زندگی عطا فرمائے۔ اور اسی سالگرہ کے موقع پہ جھوک ٹی وی یہاں آیا ہے، اس کی ہمارے اس میں تعارف کیا ہمارے ساتھ، ہم جھوک ٹی وی کا بھی شکریہ ادا کرتے ہیں۔ بس جھوک ٹی وی کا شکریہ ادا کرتے ہیں، اس نے اس ایونٹ کی کوریج کی، اور ہم جھوک ٹی وی کا شکر ادا کرتے ہیں۔ اور بسم اللہ الرحمن الرحیم، میرا نام رانا معظم ہے اور آج میرے کزن رانا عبدالرحمن نون کی سالگرہ ہے، تو آج ہم اس موقع پہ اکٹھے ہوئے ہیں۔ میں اپنے بھائی کو وش کرتا ہوں اور دعائیں دیتا ہوں دل سے، اللہ اسے لمبی زندگی دے، اسے اپنے مقصد میں کامیاب ہونے کی توفیق عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، میرا نام رانا معظم نون ہے اور آج میرے کزن عبدالرحمن نون کی سالگرہ ہے، تو ہم اسے وش کرتے ہیں اور اسے دعائیں دیتے ہیں۔ اور یہ کیا؟ السلام علیکم، میرا نام مغیث ہے اور آج میرے بڑے بھائی عبد الرحمان کی برتھ ڈے ہے اور میں اس کو وش کرتا ہوں کہ وہ مرغے کی اذان دے کے سنائے۔ ٹھیک۔ آج ہم ادھر اکٹھے ہوئے ہیں میرے چھوٹے بھائی عبد الرحمان کی سالگرہ منانے۔ اللہ اسے لمبی زندگی دے اور خوشیوں والی زندگی دے اور برے وقت سے بچائے، اور میری اس سے یہ خواہش ہے کہ وہ قرآن کی تلاوت کر کے دکھائے۔ ٹھیک۔ السلام علیکم، میرا نام طاہر عامر ہے اور آج ہم ادھر آئے ہیں ہمارا انکل کے بیٹے عبد الرحمان کی سالگرہ سیلیبریٹ کرنے۔ ہم سب کی طرف سے انہیں ایک بہت بڑی مبارک ہو۔ ٹھیک ہے، اللہ انہیں اپنے ساری زندگی کے مقصد میں کامیاب کرے۔ ٹھیک ہے، انہیں اپنے ہر مقصد میں فتح دے۔ ٹھیک ہے، اور اللہ انہیں جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ایں ٹائم اساں موجود ہیں جناب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر موجود ہیں اور ساݙے نال موجود ہیں چیئرمین رانا فراز احمد نون صاحب، جنہاں دے بیٹے عبد الرحمان دی اڄ ماشاءاللہ سالگرہ ہے۔ جھوک ٹی وی دی تمام ٹیم دی طرفوں سب کوں مبارکباد پیش کریں۔ اور ایں موقع تے چیئرمین صاحب کیا آکھسو تساں؟ جی، شکریہ جھوک ٹی وی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تو میں اپݨے تمام، میرے جیڑھے بھتیجے، میرے بچے، میرے بیٹے اور سب میرے بچیاں دی طرح ہن، جتھے موجود ہن، انہاں کوں میں ست بسم اللہ آہداں، لکھ بسم اللہ اور موسٹ welcome. ساݙے سرائیکی اچ آہدن کہ سڄݨ آون اکھیں ٹھرن۔ یقیناً جیڑھے کوئی تہاݙے پیار کرݨ والا دے ساݙے بچے آندن تے ساݙا دل وی خوش تھیندا ہے اور اکھیں وی ٹھردیاں۔ میں خصوصاً اڄ اپݨی اس تقریب وچ اپݨے عبدالرحمان، میرا حافظ بلکہ عبدالرحمان صاحب جیڑھے کہ ماشاءاللہ انہاں دا حفظ جاری ہے اور امید کرینداں کہ او جلدی حفظ کریسن اور اپݨے کزن مدثر ہاشمی صاحب دے نال اور میرے بھتیجے رانا معظم نون صاحب دے نال انشاءاللہ جلد اے تے مصلیٰ وی پڑھیسن اور میرا ٻیا بھتیجا حافظ طاہر صاحب جیڑھے کہ شیخ عامر خلیل صاحب دے بیٹے ہن۔ اور اے بڑی ساݙے واسطے فخر دی ڳالھ ہے کہ ساݙی نویں نسل اڳے اس پاسے اتنا راغب کوئی نہ ہئی یا پیرنٹس the اتنا رجحان کوئی نہ ہئی۔ الحمدللہ ہݨ اس جیڑھا نفسا نفسی دے دور ہے، ایندے وچ انہاں بچیاں کوں اللہ تعالیٰ شعور ݙتا ہے، ادراک ݙتا ہے اور اے اس پاسے اے ٻہوں وݙی ہک سعادت ہے۔ والدین واسطے وی سعادت ہے اور انہاں بچیاں واسطے وی سعادت ہے کہ اس سعادت کوں حاصل کرݨ واسطے تگ و دو کریندے پئن اور انشاءاللہ اللہ تعالیٰ دا فرمان ہے کہ جیڑھا تساں میرے رستے تے ہک قدم چلدے ہو، میں چار قدم تہاݙے تے چلداں۔ یقیناً اے ٻہوں جلد انشاءاللہ، جیڑھے حالی درمیان اچ ہن، جیویں عبدالرحمان ہے، اے وی جلد انشاءاللہ تکمیل کریسی، اور میرا بھتیجا معظم ہے، اے وی جلد انشاءاللہ تکمیل کر کے رشد و ہدایت دا ذریعہ بݨسن اپݨے وسیب واسطے، اس قوم واسطے۔ رانا صاحب، اسے موقع تے ہک سوال کریساں میں تہاکوں کہ کیا عبدالرحمان دی خواہش ہے حافظ بݨݨ دی یا تہاݙی خواہش ہے؟ اور بعض اوقات ایسا ہوندا ہے کہ والدین دی جیڑھی خواہش ہوندی ہے، او اولاد پوری نہیں کر سڳدی۔ جی، پہلے تاں ساݙی خواہش ہے، لیکن ایں خواہش تے ایں وی لبیک کیتا ہے، اور کیونکہ کوئی وی چیز جبراً مسلط نہیں کیتی ونڄ سڳدی بچیاں تے۔ بچے خود اوندا کوئی انٹرسٹ ہوندا ہے تے ایندا وی شروع توں نا تھوڑا جیہا مذہبی سائیڈ تے اے رجحان ہئی۔ اے ہݨ وی زیادہ تر علماء دے خطاب سݨدا ہے اور انہاں دی تلاوت دے، اچھے اچھے جیڑھے حافظاں دی تلاوت ہے او سݨدا ہے۔ اپݨے شوق تے انٹرسٹ تے اے چیزاں ایندے اندر ڈیولپ تھئین۔ اور میں سمجھدا کوئی وی بچہ ایسا ہے، چاہے میرے بھتیجے ٻیٹھن، انہاں چوں کوئی وی ایسا کوئی نہیں جیکوں جبراً کرایا ونڄ سڳے۔ اور اے اتنی وݙی جیڑھی سعادت ہے قرآن پاک کوں حفظ کرنا، اے تاں اونویں وداؤٹ اینی انٹرسٹ تے تھی نہیں سڳدا۔ ایندے اندر بچے دی اپݨی ول یا اپݨی خواہش جیڑھی ہے او لازم الملزوم ہے۔ اوں ویلے ونڄ تے بچہ ایندے تے کامیاب تھیندا ہے۔ تے میں انشاءاللہ ہک دفعہ ول اپݨے تمام بھتیجاں دا اور میرے مانک بچہ مرحوم جیڑھا کہ ساݙا انتہائی ٻہوں پیارا دوست ہے، ساتھی ہے، اس وقت میرے سر دے اتوں وی اوندی تصویر نظر آندی پئی اور ہمیشہ ساݙی یاداں وچ شامل رہسی۔ اوندے بچیاں کوں وی welcome کریساں اور آکھساں کہ بھائی کوئی نہ کوئی ایسا عمل ضرور کریندے رہو جیڑھا تہاݙے والد واسطے ذریعہ نجات بݨے، تہاݙے واسطے ذریعہ اللہ تعالیٰ دی رحم بݨے۔ اور انشاءاللہ اے چیزاں جیڑھیاں یقیناً ساݙی دنیا آخرت دا سبب بݨدین، وسیلہ بݨدین۔ میں چاہساں کہ میرے، جیویں اڄ دوستاں خواہش کیتی، عبدالرحیم بھائی، ابراہیم بھائی اپݨی خواہش دے مطابق، تے میں چاہساں کہ عبدالرحمن اڄ اس موقع تے کوئی اپݨی حفظ کیتی ہوئی کوئی سورت سݨاوے، تھوڑی جہی تلاوت کر کے۔ اور اے میری وی چلو ہک خواہش ہے اڄ دی اس محفل۔ بہت شکریہ تمام میرے بھتیجاں کوں، میرے بچاں کوں welcome, سب بسم اللہ۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن چیئرمین رانا فراز احمد نون صاحب، اور بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن کہ جتھاں اساں انگلش میڈیم اپݨے ٻالاں کوں انگلش تعلیم ݙیندے ہیں، باقی تعلیم ݙیندے ہیں، ایز اے مسلم ساکوں چاہیدا ہے کہ قرآن پاک دی تعلیم ساݙے تے لازم ہے۔ او بے شک کہیں وی سکول وچ ٻال پڑھدے ہوون، لیکن کم سے کم انہاں کوں قرآن دا پتہ ہووے، انہاں کوں اپݨے اسلام دا پتہ ہووے، انہاں کوں کلمے دا پتہ ہووے، انہاں کوں اے پتہ ہووے کہ اساں مسلمان ہیں۔ اور مسلمانی دے طریقے اتنی دیر تک نہیں آندے جتنی دیر تک انسان قرآن کوں نہ سمجھے۔ اور باقی انگلش تعلیم یا باقی چیزاں او دنیاوی ہن، اے او تعلیم ہے جیڑھی آخرت واسطے ساݙے واسطے ضروری ہے۔ اور اساں اوں توں بعد ساݙے نال ڈھیر سارے لوگ موجود ہن، کوشش کریسوں کہ انہاں نال وی ڳالھ تھیسی۔ آج ہم اس خاص موقع پہ اکٹھے ہوئے ہیں اور اچھا، ہم اس خاص موقع پہ اکٹھے ہوئے ہیں اور ہمارے چھوٹے بھائی عبدالرحمٰن کی آج برتھ ڈے ہے، تو ہم دل کی گہرائیوں سے اسے ہیپی برتھ ڈے کرتے ہیں اور لمبی زندگی